ሰሃቦች ማለት ነው ቢላልን ጠየቁት ቢላል ሆይ ያኔ እነ ኡመያና መሰሎች ያንን ሁላ መከራ በዛ ሙቀት በዚህ ማለት ነው በረሃ ሲያቀምሱክ እንዴት ነበር ተቋቁም ያለፍኩ አሉት ቢላል ምን ነበር ያለው مزجت حلاوة الإيمان بمرارة العذاب فطقت حلاوة الإيمان مرارة العذاب فصبرت الله يستنين يا إيمان انتفتنا قريش كم يسك أيون سك أيقا عدبال لكتلا الله يستن يا إيمان تفتنا قريش كنين كميكتين مال النوكتات قا وسنون عالفو يا إيمان تفتنا يانن عشنفو بزا مكنيات قطاتو قطات ساي مسلوين كرتو بزاني تاقس كتلا إهنن يا متاو إيمان كقلب سيقبا كقلب مال النو سينور ድንቅ ነገር ነው የሚሰራው ለዛም ነው ሄራቅላ አባ ሱፊያንና የአባ ሱፊያን ጋር የሚሄዱትን ሰዎች ተይዘው ወደሱ መጥቶ ስለ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ብዙ ማለት ነው ከጠየቀ በኋላ አቢ ሱፊያንም ሳይዋሹ ስለ ነብዩ ባህሪ ሙሉ ለሄራቅላ ከነገሩት በኋላ ሄራቅላ ምን ነበር ያለው وكذلك الإيمان إذا خالطت بشاشته القلوب አሁን የነገርከኝን ድንቅ የሆኑ ስለ ነብዩ መሐመድ የነገርከኝን ነገር እሚሰራሉት በቀልብ ውስጥ ማለት ነው አላህ ለሰው ልጆች ፈልጎ ሲያስቀምጥ እሚበራው የኢማን ብርሃን ነው አለ ሄራቅላ ስለዚህ ኹዋኒ ምንም አላነሰንም والله ያነሰን ኢማን ነው ዲፕሬሽን የሚያመጣው የኢማን ይህንን ስል ግን ሙእመን አይጨነቅም አይጠበብም ማለት አይደለም ያለንበት ማለት ነው ምድር የት እንደሆነ አንርሳ ኹዋኒ አላህ ዱንያን ሲፈጥራት የመከራ የሁስቃይ የእንግልት ማለት ነው ምድር አርጎ ነው የፈጠራት ፍራሽ እንድትሆንልን አንጠብቅ ይህንን ስል ግን ሙእመን አይጨነቅም አይጠበብም ማለት አይደለም ያለንበት ማለት ነው ምድር የት እንደሆነ አንርሳ ኹዋኒ አላህ ዱንያን ሲፈጥራት የመከራ የሁስቃይ የእንግልት ማለት ነው ምድር አርጎ ነው የፈጠራት ፍራሽ እንድትሆንልን አንጠብቅ አንድ ቀን የሳቅን እንደሆነ አንድ ቀን እናዝናለን አንድ ቀን ያዘንን እንደሆነ ደግሞ አንድ ቀን እንደሰታለን ይህ አላህ ለዱንያ የሰጣት ባህሪ ነው ለዛም ነው ኢማሙ አህመድ ረህመቱላሂ ዐለይሂ سئل ኢማሙ አህመድ متى يجد العبد طعم الراحة إمام أحمد هوي باريو مالنو اندو يا قلب راحة يا قلب مرقاقات مشنو مياغنيو بلو تطيق إمام أحمد رحمة الله عليه إمام أحمد لطياكيو سيملسو منالو عند أول قدم يضعها في الجنة مؤمن مالنا يزيجن دنيا مكرا رستو كزيجن كتغلاغلو راحنا مرغاغاتن امياغنيو عند غرو مالنا جنة مغباتوان ساي بيتشا نو አሉ يقول لذا يقول ربي جل وعلا الحمد لله الذي أذهب عنا الحزن إن ربنا لغفور شكور الذي أحلنا دار المقامة من فضله لا يمسنا فيها نصب ولا يمسنا فيها لغوب إلى الله سبحانه وتعالى يجنة سواج يدنيا مكرا رستو جنة كقبوب وعلى من يلالو الحمد لله الذي أذهب عنا الحزن بدنيا سنجنك بس سنتبببت ينبرون مكرا اسوقدو زاري لاي مالنا لجنة يابك انقيتا مسكانا يقباو مالت الله يا مسجنالو يجنة سواج يدنيا مكرا رستو جنة كقبوب وعلى من يلالو الحمد لله الذي أذهب عنا الحزن بدنيا سنجنك بس سنتبببت ينبرون مكرا اسوقدو زاري لاي مالنا لجنة يابك انقيتا مسكانا يقباو مالت الله يا مسجنالو حتى كسرات بفيد مالنا راحة إلا لزمنا عنده سأل الرجل أحد التابعين متى أطمئن عند السوما لأنه عند ملكم سو تابعين تيكاتشو عنده قلبي مشنو مترقاقاتشو سيلوت إذا تركت الصراط وراءك
ስራጥን አልፈህ ማለት ነው ሲራጥ ከበስታ ጀርባ መሆኑን ስታውቅ የዛን ጊዜ ነው የምትረጋጋው። ስለዚህ ኢኽዋኒ ባጭሩ ለማለት የፈለኩት ዲፕሬሽን አያስፈልግም፣ ስትረስ አያስፈልግም፣ ጭንቀት አያስፈልግም። አላህ በሰጠህ ነገር ደስተኛ ሆነህ ለመኖር መሞከር። ሁሌም ነፍስያክ ጭንቀትንና ሐዘንን ስትነግር ካንተ በታች የሚኖሩትን አስታውስ። የቦምብ ማለት ነው መከራን የሚያስተናግዱ የረሃብን መከራ የሚያስተናግዱ قل لن يصيبنا إلا ما كتب الله لنا هو مولانا وعلى الله فليتوكل المؤمنون